وكانوا يعملوا עטרת נדרים גם. في كيبور وفي 40 في ראש השנה يجي وحده לישיבה تاعنا تبا ישיבה يقولوا لها ישיבה ربي برا כנר ראשונה. يجيو الكل نساء בחוץ ورجال בפנים عملوا עטרת נדרים. قام حتى حنا هون كنا في الصلاة تاعنا قلت لي كان ربي نشيم وكان المشاب الكل يمشي توفاو الكل الكبارين الرجال مع النساء مازالوا كتسات.